Tangahen darbanda geset guartat hanule. Tangahen darbanda geset guartat hanule. Siyah şapin kolla tay sayed angarret kagat. سید ہاشمی بلوچی زبان و ادب تہا یک مدن نام ہے آیا کم و وحد تہا یک خزانہ زنڈیں بلوچی زبان و ادب تھا آگا لچا بی بی یا رم بی بی بے قصاص کتاب آئیے کم مکھی وحد تہا بلوچی زبان و ادب رستہ چونایا سید ہاشمی چه کسانی بگر یک راج دوست و زبان دوست و دو دوستی مردمی بیتا بلے نوشتہ کنک آئیے 1950 آہم دسمبر ماہ 50 دہگ آئیے نرستا دسمبر ماہ اولی شہری ہوتی گوشتا پدا آئیے جوہد کار کہ آئیے کتگاں آہ بیتا شست دہگ ہفتاد دہگ او ہفتاد دگے 7 سال ہشتمی سال یک دوئی ماہ نگیگ بیتا نادرہ بیتا بزن 27 سال تہا سستگن دستونک نازوک میرگن بلوچی زبان سید گنج بلوچی سیاگ بلوچی اردو بول چال شاہ لچکار جز ام انگر ترونگل برت کگن بیر تراب کنے ترم سچکانی سسا شکل شاجو گسد گوار اے بلاہیں کتاب کیسے آئیا 27 سال تہا راجا و زبانہ بخشت سلام آئیا پدہ شاعر کہتے ہیں چیزیں کے گوشی آئیا دربرہ کو زانگ آسان ہم نہیں بعض برا شاعر ہما گالان کاری کہ نزانت کاری مردم آہاں اگالا ودگڑ گوشی بعض مردم حیال ہمشیں کہ سید اللہ تی ودگڑیں گالارتا آگا یا کہ دریگتیں گالا گوشت نکن دریگت یا دریگتیں نکنتے مردم گوشی واجہ اشیا دریگت مگو بگو دریگتیں گوشی اے دریگتیں اے گوڑا ودگڑی آگا یا کہ درد گالا ذات نکن او آئیا درد بوانی مردم گوشی وجہ تو شاعری ہے بلے ای دردیں درد نہیں گوشی ای ودگڑی من عشقتا ای مزنے نزانت کاریے او اشی آگوں کیسے آگا مردم گوشی چونے بے تواریں بے گاہے درد پاداں گران پیدا گئیں درد پاداں گران پیدا گئیں درد پاد پیر یا دست پیر یا ہوتی پاداں دست جان اے دا اے بزانت نہیں ادا پاداں ہنچو ایر کنگ کہ توار مکنا برمش میں ای چیزوں کے گپتن کے مشم دے مجتان ای ہمیں شعر یا دوئیں بندان نیمگا کائیں لچے ہے کہ تنگہیں در بندہ کسد گورتا تھانو لے سیاہ شپیں کلا تھی سید انگر رت کگا ادا یک چیزی دربند گشتگی دربند ماشما کوہی مردم یا کچھ کی مردم زانے کہ ایک جاگے چاری نیمگا اور آپ کے کہے چاری نیمگا بندن تے ہما مل کو مٹیں آپ ہاک تا پدا ہم آئیا کشن تے ایوشن دربند او پدا تنگہیں تلاہیں دربندہ یعنی ہانول تلاہیں دربندہ گیست گورتگا چوتو آزمانا وعدے کے ہاور بیتگا گوڑا ہمیں ہاور ہر ترمپ گیست ڈولا گرام بہا آئیتا بلے پا ہانول آئیتا پا سایدہ نائیتا تنگہیں دربندہ
گسد گورت تھانولے تاکہ آما آنولے تنگہیں دربندہ گسد گواری گسد رودی بلے بیا کے سید آنے مگا ہانولے نگباتی قسمت وجدلی اینے مگا سید ہاشمی بزدگی بدبختی او اوشی سیاک شپیں کولا تی سید انگر ریت کگا او تی کول پدا سیاک شپیں کول ای وات کیسے یک بجنی آبری پدا انگر ہما سیاہ کول سرا سیاہ شپیں کول سرا پدا انگر ریت کگا بسا تاو بزدگتے سید ہاشمی تو بزدگتے او ہانو الوشت و غلط کہ آئیے تنگہیں دربندہ گسد گورتگا او منی کولا سیاہ شپینا سید گوشی انگر رت کگا ای یک دو دوستانی میانجیا یک گپی آیا گشین تکو داتا کہ ہاو آیا خدا وجدل بکنات آوا وجدلیں بلے گام گومنا کہ منی سیاہ شپیں کول سرا انگر رشی او آئیے آما مڑائی ماڑیانے آئیے ہما دربندہ ہم گسد گواری اللہ ما یکی بزگینو یکی خدایا وجدل کتا یکی بزانت ہمشین دومی بزانت ہمشین کہ تنگہیں دربندہ گسد گورتا تانولے ادا دربند مانا دربند نہیں ادا دربند مانا ہانولے دیمے ماہیں دیمے چارے نیمگا گرد گردیں ہنچو کے تنگہیں دربندہ گردیں گوڑا تنگہیں دربندہ گسد گورتا تھانولے چھتو گسد گورتت ہمیں کے آہوں گمیگا آہوں پریشانا آئیے آرت رچگایتا ہمیں آرت کیسے گسدتا دربندہ رچگایتا پرچی دو دوستا وطمتا آہد کتگا کہ ماوتی زندہ اور کنے بلے زور آکیں چاگرد و حجبر نمنی زور آکیں چاگرد آ نیشتا یعنی مگی ای دوستوں گمی گئیں دگنے مگے ایشیے سیاہ شپیں کول سرا ہوں انگر رچگیں بسا دوئیں گمی گاں یک نیمگے یک کے گمی گیں دومی وجدلیں شاعری جوہلان کیا بیچارے شاعری بلند سسائی بیچارے اگر سید ہاشمی ہر لچائی ای پیما گشینک بھی گوڑا سید ہاشمی ہما خزانہ کہ بلوچی زبان و ادب داتا آوا یک نکٹوکیں سرچمگی بھی بنزے بھی وشد رہبات عابد اسکانی